میں یار تہاݙی چپ کوں ݙیہدے ہوئے نا، میݙا دل کریندے جو ہݨ جیڑھے شاعر دا حق بݨدے میں اوکوں سݙاں۔ تساں تکڑے تھی ٻہو، بندہ غمگین ہے، لیکن تہاکوں غمگین نہ کریسے۔ تہاݙے بھرپور تاڑیں اچ نورپور نورنگا توں تشریف گھن آوݨ والا ٻہوں ہی سوہݨا شاعر سئیں غلام عباس غمگین۔ اچھا ادا، اے تاں سݨے وے نا میں غمگین ہاں۔ میں تہاکوں خوش نہ کر سڳاں تاں مہربانی کرے وے، پہلے تاں میں غمگین ہاں، تساں میکوں غمگین نہ کرے وے۔ ایویں ریاست دی دھرتی دے وسو واݨ ہو، تے میں وی ریاست دی دھرتی دا وسو واݨ ہاں۔ ہک شعر تہاݙی نظر، سماعت فرماؤ۔ تہاکوں یاد ہوسی 47 وچ ہن کتنے جھوک ریاست دے، جیڑھے جیڑھے ریاست دے وسو واݨ تے سخن صراف لوگ ہن، جنہاں کوں اپݨی ماں دھرتی دی غیرت تے احساس ہے، او میݙے شعر دو توجہ کریسن۔ تے جیڑھے موبائلاں تے اپݨی نوجوانی دی پھوت اچ ہن، او اپݨے مصروف رہسن اپݨے کم اچ۔ تہاکوں یاد ہوسی 47 وچ ہن کتنے جھوک ریاست دے، ہر لہندی جنگ دے جذبے کوں ہن گھندے روک ریاست دے۔ ہائی شاہی تے صادق خاں وی ہا، ہن ڈھیر سنجوک ریاست دے۔ اوئے اڄ در در تے ودے رلدے ہیں، ہیں اوہے لوک ریاست دے۔ سائیں، دوبارہ، دوبارہ، والے شعر سݨا۔ تہاکوں یاد ہوسی 47 وچ ہن کتنے جھوک ریاست دے، ہر لہندی جنگ دے جذبے کوں ہن گھندے روک ریاست دے۔ ہائی شاہی تے صادق خاں وی ہا، ہن ڈھیر سنجوک ریاست دے۔ اوئے اڄ در در تے ودے رلدے ہیں، ہیں اوہے لوک ریاست دے۔ اوئے ساݙی کئی قربانی یاد ہووے، اساں کیتیاں ڈھیر وفائیں ہاسے۔ اوئے تیݙے ملک کوں بخشاں ملک ہاسے، تیݙی قوم کوں بخشاں جائیں ہاسے۔ تیݙے ملک کوں بخشاں ملک ہاسے، تیݙی قوم کوں بخشاں جائیں ہاسے۔ ارمان ہے ملک دی قسمت دا، ارمان ہے ملک دی قسمت دا، اساں کئیں حالات دے ہتھ اچ ہیں۔ ہن روز دھماکے سجھ اوڈھر تھئے، اساں کالی رات دے ہتھ اچ ہیں۔ اساں ملک کوں رہوں یا غربت کوں، پل پل برسات دے ہتھ اچ ہیں۔ اوئے ہتھ ٻدھ ٻدھ ہتھیں آ ڳئے ہیں، کݙی ایں کمزات دے ہتھ اچ ہیں، کݙی اوں کمزات دے ہتھ اچ ہیں۔ اساں ملک کوں رہوں یا غربت کوں، پل پل برسات دے ہتھ اچ ہیں۔ ہتھ ٻدھ ٻدھ ہتھیں آ ڳئے ہیں، کݙی ایں کمزات دے ہتھ اچ ہیں، کݙی اوں کمزات دے ہتھ اچ ہیں۔ اے آہدے ملک کوں ساہ بخشم، پر لوک متام توں نئیں نکھتے۔ کربل توں لا تے اڄ توڑی اساں لوک کہرام توں نئیں نکھتے۔ اے باد صبا ایوان ݙو ونڄ، اے باد صبا ایوان ݙو ونڄ، اتھ ہر بے ایمان کوں آکھیں چا، اڄاں چوکھے مغرب قتل تھیسن، اے اوں شیطان کوں آکھیں چا۔ اساں جھولیاں چا پئے پٹدے ہیں، صحیح سچ ایوان کوں آکھیں چا، جے وچ ایوان دے نہ ہووے، جھل نازو خان کوں آکھیں چا، ہر حکم تیݙا سر اکھیں تے۔ چلو تیݙی سیت سنور ڳئی ہے، اوئے حالات کنوں معلوم تھیندے، تیݙی صحیح سچ غیرت مر ڳئی ہے۔ حالات کنوں معلوم تھیندے۔ حالات کنوں معلوم تھیندے، تیݙی صحیح سچ غیرت مر ڳئی ہے۔ بکھ توں ہر ٻال ریاست دا اوندے رڄ دے زور اچ گم تھی ڳئے۔ بکھ توں ہر ٻال ریاست دا اوندے رڄ دے زور اچ گم تھی ڳئے۔ او کئی خواب سہانے سسڑی دے کہیں شہر بھنبھور اچ گم تھی ڳئے۔ کئی خواب سہانے سسڑی دے کہیں شہر بھنبھور اچ گم تھی ڳئے۔ ہن جتنے ویݨ ریاست دے، او ایندے قہر دے شور اچ گم تھی ڳئے۔ او جئیں چور دا پیر لاہور ڳئے، او تخت لاہور اچ گم تھی ڳئے۔ جئیں چور دا پیر لاہور ڳئے، او تخت لاہور اچ گم تھی ڳئے۔ اساں ہر مظلوم دے ساتھی ہیں، او ایہا ڳالھ کریندے رہ ویندن۔ او جݙاں تخت لاہور تے پیر رکھن، ول چوراں سازاں وہہ ویندن۔ آخری مسدس، میں اپݨی نوجوان نسل کوں اے پیغام ݙیندا پیاں جو اپݨی ماء دھرتی دی غیرت وے تے ایکوں بچاوݨے وے تو تہاکوں کیا کرݨا چاہیدا ہے؟ توجہ کریسو میݙے شعر تے۔ سئیں، بخاری سئیں۔ سچ آکھݨی جان تاں جی توں پچھ۔ سچ آکھݨی جان تاں جی توں پچھ۔ ول خود کوں ونڄ انسان بݨا۔ ہک مسئلے تئیں محدود نہ رہ، ہر مسئلے کوں ارمان بݨا۔ توں بھوئیں تے سرخ لکیراں چھک، رنگین ولا آسمان بݨا۔ اتے عرش تے پئے کمباٹ ونڄے، ڳل تیریں دا مہمان بݨا۔ اتے عرش تے پئے کمباٹ ونڄے، ڳل تیریں دا مہمان بݨا۔ توں کہیں جا قبر دی جا نہ لبھ، توں قبریں لیوں گشتان بݨا۔ صیاد دے ہتھ نہ ݙے نشتر، ہر پکھڑو کوں جند جان بݨا۔ اوئے جݙاں حاکم دے دربار اندر توں جرات نال الا گھنسیں، اے سچ اے آپ تاں مر ویسیں پر مردی نسل بچا گھنسیں۔ جݙاں حاکم دے دربار اندر توں جرات نال الا گھنسیں، اے سچ اے آپ تاں مر ویسیں پر مردی نسل بچا گھنسیں۔